Lesson number 17. Lam. Note to teachers. If a fatha or dhamma occurs in the beginning of the words Allah or Allahumma, the lam is pronounced with a heavy sound. All other occurrences of lam are pronounced with a light sound. Number 1. Examples of lam pronounced heavy with the name Allah. Hamza lam fatha al, lam standing fatha la. Allah, ha dhammahu, Allahu. Ta lam fatha tal, lam standing fatha la. Tallah, ha kasrahi, tallahi. Mim kasrami, noon lam fatha nal, minal, lam standing fatha la. Minallah, ha kasrahi, minallahi. Ra fatha ra, sin waw dhamma su, rasu. Lam dhamma lul, rasulul. Lam standing fatha la, rasulullah. Ha kasrahi, rasulullahi. خا فتحة خا لام فتحة لا خلا قاف لام فتحة قل خلا قل لام سنين فتحة لا خلق الله ها ضمه خلق الله حاسين فتحة حس با كسر بي حسبي يا لام فتحة يل حسبي يل لام سنين فتحة لا حسبي الله ها ضمه حسبي الله. قاف ألف فتحة قا لام واو لام ضمة لل قالوا. لام standing فتحة لا قالوا الله. ها ميم ضمهم ميم فتحة ما قالوا اللهم. سين با ضمة سب حا standing فتحة حا سبحا نون فتحانا سبحانا كاف لام فتحة كل سبحانك لام standing فتحة لا سبحانك الله. ها ميم ضمهم ميم فتحة ما سبحانك اللهم. Number 2. Examples of lam pronounced light. با لام كسرة بال لام standing فتحة لا بالله. ها كسرة هي بالله. همزة فتحة أ عين واو ضمة عو أعو ذال ضمة ذو أعوذ. با لام كسرة بال أعوذ بال لام standing فتحة لا أعوذ بالله. ها كسرة هي أعوذ بالله. باسين كسرة بس ميم لام كسرة مل بسم لام standing فتحة لا بسم الله. ها كسرة هي بسم الله. سين فتحة سا بايا كسرة بي سبي لام كسرة لل سبيل لام standing فتحة لا سبيل الله. ها كسرة هي سبيل الله. قاف ثم قو لام كسرة لل قل لام standing فتحة لا قل الله. ها ضمه قل الله. دال واو ضمة دو نون لام كسرة نل دون لام standing فتحة لا دون الله. ها كسرة هي دون الله. همزة ميم فتحة أم را لام كسرة رل أمر لام standing فتحة لا أمر الله. ها كسرة هي أمر الله. قاف ضمة قو لام كسرة لل قل لام standing فتحة لا
قل الله. ها ميم ضماهم قل اللهم. ميم فتحة ما قل اللهم. Number 3. Examples of lam pronounced light in all other places. يا ضمايو ضاد لام كسرة ضل. لام ضمالو يضل. حا لام كسرة حل. لام تو ضمال حل. تا فتحة تا. جيم لام فتحة جل تجل. لام ستاني فتحة لا تجلى. تا فتحة تا. واو لام فتحة ول تول. لام ستاني فتحة لا تولى. فا فتحة فا. صاد لام فتحة صل فصل. لام كسرة لي فصل لي. صاد لام فتحة صل. لام ضمالو صلوا. يا ضمايو صاد لام فتحة صل يصل. لام ضمالو يصلوا. نون فتحانا يصلون. لام كسرة لل. ميم ضمامو للمو. صاد لام فتحة صل للمصل. لام يا كسرة لي للمصلي. نون فتحانا للمصلين.